Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Étincelle de SVT de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, nous avons des exercices du chapitre numéro 1, les milieux naturels. Donc dans la page 24, je m'entraîne. Donc restitution des connaissances, yani sirdad al-ma'arif. Donc on va commencer par le premier exercice, je cherche l'intrus. إذا هنايا جو شيرش لانترو ستادير غادي نقلبوا على شكون هو لو مو كي انترو ولا الجمله اللي هي انترو اللي ما خصهاش تكون مع لي زوطر. هذا هو المقصود ب لانترو. اون بواط اون كارطون يعني علبه من الكرتون. ان فيلي دانسيكت. لو فيلي دانسيكت هو داك لو فيلي داك الشبكه اللي كنصطادوا بها الحشرات. ان بلوك نوت. بلوك نوت هو واحد الكتيب صغير كنديروا فيه دي نوت، لهذا سمي بلوك نوت. اون لامب الكتريك يعني واحد مصباح كهربائي. ثم اون بوصول هي لا بوصول. دونك هادشي بيان سور كيتحتاج في الخرجه البيولوجيه فاش كنجيو نديرو اون سورتي بيولوجيك بوغ ديكوفرير لي ميليو ناتوريل. كنحتاجو دي انسترومون، كنحتاجو ادوات. هاد الادوات كتساعدنا على اننا نكتشفوا لو ميليو ناتوريل. دونك بيان سور شكون هو لانترو هنايا؟ سي هاد لا لامب الكتريك، لان بيان سور هي الكتريك كتحتاج للكتريسيتي، سكيفي اننا ما عندناش الكتريسيتي حنا في وسط طبيعي، حنا غاديين لواحد المكان طبيعي، ما غاديش في واحد الوسط ارتيفيسيال. ثم لي زيليمون كلهم الاخرين سون تيتيل في واحد لا سورتي بيولوجيك، وبالتالي هذا هو لانترو. دونك غادي نمشيو لا دوزيام كيسيون، تكست اترو. كومبليتي لو تكست سويفون، غادي نملؤوا الفراغات. L'environnement est constitué de nombreux de nombreux éléments. يعني الوسط الطبيعي l'environnement البيئة اللي كنعيشوا فيها كتكون من مجموعة من العناصر. كاين عندنا بيان سور لي زيتر، هنا اما غنديروا فيفون لا نون فيفون. بيان سور هنا فيفون، علاش؟ لان هنا لي زانيمو فيفون. دونك هنا إلا بغينا نكتبوها في ورقة مستقلة باش تبان، حيت تما ما كاينش لي سباس. دونك فيفون كتكتب هكا. اي انيمو هنايا غادي تجي اي فيجيتو يعني حيوانات ونباتات. فيجيتو. دونك اي دي كومبوزون. اذا مادام تكلمنا على هنا لاحظوا هنا لي زيتر، فهنا خصنا ننتبهوا فاش كنقولوا اتر، كل اتر اللي فيفون. ولكن فاش جينا نتكلموا على لو نون فيفون قلنا لي كومبوزونط. اذا شنو غنقولوا؟ دي كومبوزونط نون فيفونط. دي كومبوزونط نون فيفونط. شكون هما لي كومبوزونط نون فيفونط؟ كاين لير، كاين الصخور لي غوش، وكاين لو، كاين دوطر شوز بيان سور. Donc, هذا هو le texte A3. غنمشيو لا question 3. Question à choix multiple. Pour chaque proposition, choisir les bonnes réponses. إذا من خلال هاد الاختيارات غنختاروا الجواب الصحيح. Les êtres vivants, كائنات الحية, vivent dans le même milieu. Donc واش الكائنات الحية اللي كنعرفوا كنباتات وحيوانات كتعيش في نفس لو ميليو؟ لا، حيت عندنا une diversité. حنا ديجا في التعلمات عرفنا بان كاين اون ديفيرسيتي دو ميليو دو في. كاين عندنا لا فوري، كاين عندنا لوسيون، كاين عندنا لا دونك هنا لو ديزير، كاين عندنا بزاف ديال لي ميليو. كاين لو ميليو ايريان، كاين لو ميليو اكواتيك، وبالتالي هادي سني با جوست. دوزيامون les êtres vivants sont des composantes d'un milieu naturel. اذا هما مكونات ديال الوسط الطبيعي. نعم، دونك هذا الجواب صحيح. sont tous visibles à l'œil nu. كلهم كيتشافوا بالعين المجردة. لا، هناك كائنات حية وخاصة التي تعيش في التربة، أو تلك التي هي عبارة عن بكتيريا أو متعضيات مجهرية صغيرة دقيقة جدا لا يمكن رؤيتها بالعين المجردة، ولهذا نستعمل أدوات أخرى مثل المكبر. Donc, B, la cellule animale est constituée de. إذن الخلية الحيوانية كتكون un cytoplasme. Donc, الخلية الحيوانية فيها cytoplasme. C'est normal. Une paroi.
دونك ما فيهاش الباروا. هاد الباروا كاين عند لا سيلول فيجيتال يعني الخليه النباتيه، وبالتالي هذا دونك شنو السؤال هنا؟ دونك خصنا نختاروا لي بون ريبونس. دونك هنا هادي ما خصناش نختاروها نورمال، هادي سني با اون بون ريبونس. اذا هادي سيتوبلازم وي. لو سول نوايو اذا خليه، كل خليه فيها نواه وحده. اون مومبران يعني هو الغشاء السيتوبلازمي. اذا هادو هما لي جوست. اما ان باروا هو خاص بلا سيلول végétale. Donc on passe à la question 4. Question à répondre à réponse courte. Qui suis-je؟ إذا هنا شكون أنا؟ غادي نجاوبو من خلال الجملة وغنحدد شكون أنا. عما من يتحدث كل جملة، عن ماذا تتحدث. Je suis un instrument qui permet de réaliser une observation. إذا أنا واحد الأداة كتسمح لي باش ندير واحد لوبسيرفاسيون، يعني واحد الملاحظه. دونك سي ان ميكروسكوب. اذا هنا انا ان ميكروسكوب. جو سوي ان اورغانيزم فورمي دين سول سيلول. انا واحد الاورغانيزم كيتكون من سيلول وحده. اذا جو سوي اني سيلولير، احادي الخليه. جو سوي ان اني سيلولير، وحدي الخلية. Je suis une particule de la cellule végétale. أنا واحد الجزء من la cellule végétale. إذا مادام كيقول لي je suis une particule de la cellule végétale يعني أنا ما كاينش في la cellule animale. دونك هكا خصنا نفهموها. وبيان سور هنايا لا باروا هذيك اللي تكلمنا عليها قبيله، هذه لا باروا سي لا باروا cellulosique. Donc cellulosique. Donc غادي نمشيو للسانكيامون. Cocher vrai ou faux. Donc l'eau est une composante vivante d'un milieu naturel. الماء هو كائن حي أو مكون حي في الوسط الطبيعي. Donc c'est pas vrai. هو c'est une composante non vivante. Le végétal est une composante du milieu naturel. النبات هو مكون من الوسط الطبيعي. نعم. Donc c'est juste. Donc c'est tous les êtres vivants sont formés de cellules. نعم كل حاجة vivante إلا وكتكون من cellules. Donc c'est juste. Certains êtres vivants sont unicellulaires. Oui. إذا بعض الكائنات الحية هي أحادية وليس كل. الكائنات الحية منها ما هو unicellulaire ومنها ما هو pluricellulaire. Donc sixièmement, relié par une flèche. عندنا un bâtiment هي بناية أولاد. Donc سكن أنشأه الإنسان. بيجون هو الحمام، هو طائر. لو هو الماء. لا سيلول هي الخلية. إذن être vivant, composante minérale, élément construit par l'homme, ثم contient un noyau. Donc la cellule هي اللي contient un noyau. عندنا élément construit par l'homme. إذن هو ماشي طبيعي. إذن هنا خصنا نفرقوا بين الطبيعي وماشي طبيعي. باتيمون سني با ناتوريل. واش البناية دابا اللي كتبنى ولا لي زابارتمون كيخرجوا بالطبيعة هكا راسهم؟ لا بد من تدخل الإنسان. ولهذا هذا عكس الوسط الطبيعي. لو بيجون سي ان être vivant، حيوان. إذن هو كائن حي. والماء سي une composante minérale. علاش؟ لأن كتحتوي على المواد المعدنية. دونك بالنسبة للريزونمون سيونتيفيك غادي نشوفوه في لاباج 25 لا بروشين فوا. جو فو روميرسي.